بابا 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 حيلم برقة انترتينمنت شانل سلام كمي تغنيو أوشت هاجرم أبا كل كرنعات على متركبو كرات خاتلتي مدبات HBD حيلم برقدرار انترتينمنت شانل بمجمريا أبزز اللخمو سلامنت أنان فسهان بلسقنان يمني لكم بمغطالكا نيلوم معانتي عسرت نتبتات عوتات السبات نتقلقات السنات زبده لهم أقبوات كن رئينا سناي بكتتال حدي أب قنوع منقدي زقعاز وين حكي السبخ سب سألأتي ديوم نقفتي كمون تسأرى سنايات زخون السبات أب قعزوك وقوان فوام خانم كفلت اللهم نزي كاب دليتي كفاء نزمتهم بالدخوتات زسقر السبات نزن السعبة عسرت نتبتات أماليهم ناب عود كم زبتحو يمسكروم قصر حادة نتي كابسل إز بجس نقفيتا كم ندادي نايقع زخاء تتقمل لهم نابنت نحادي كابسل اتبكيسو بقوع يكون كان نزب لك حسب بقوع إلكا خدم لسلو يبل كان لك كم أبقوت قوات مدربدا زتأسرت إل شنقل المبال مالتيوم ويكا أب بحري بنيشتو جالبا أنصار معبل مقعزيوم بحتيرو نتسألأتخا تحجز لخا بممللاس فنان أيتهبم انتايدا بقعد كاتراي أرئيوم قصر خلتا كاب صلاتخا زمصእ منعاس كم موكسي وي ጭብጢ معركندي أقالبهم بأخات صحيبهم كم زلو مردأتايوم نابنت صرفن صيوف زرباتاتن زبزحال كسب مجلتي كون ويوم فرسلستم أبقعزو هيوتكا نزنا أسخاص سبات بمدب نعاتو ملكا ملسي كم مدلاو كتنقق عليكا مخنياتو دليتاتهم تمالا ألو مالخا مالتيوم زي ترفت خوينو ترقوم كم زي هابكاهم نغردهم أبقات أميتات شفا في الكحلفهم بمدب ملسي انتهيبكا نابنت كم زي حدا زي حلاف النتوان أب مرخو بوزهان زنطف السبات مدب سريعهم قالك فال كابت مدبكا وسيدهم نابتهم سعبتنا زبلوهم السبات يزرقحوا مو نسوم كم حقنياتات كمسلو يخالوم زلك هونتن من قد حقن أزنبيعهم نسوم يروحوا للو مالتيو بخلات سر 4 قصر 4 كنرسعو زيبلنا عوتات السبات زبحالو نخالوت السبات رؤسهم كننو زقورو أيكونون نابنت أبقعزو هيوتكا زي سنة مقبراوي وي ألتوريتو زهبو السبات كيدنن كيوم كي حسم كيومن درو أب حسمن كأنزاني نبرو خمزلو أستوعل زانت بي ناتي ممس زنفسه أيتنفس زبل بهل تتزغخرنا قطرح مشتام نتسألأتخا بلبونخا قتلام نتسأرفكا أنت تسأرفكايو أب درجو وريدكا لخا مالتيوم سلازي بزخونة مخنيات مستلعلام سناي تمنيت كتراي قلت اللام نبوزحات كا ناي سناي نقر أرأيا تخونا لخا مالتيوم
ምስ ውድቀትካ ዝደሊ ሰባት ኣይትመላለስ እዚ ማለት ከምዛ ተኽሊ ማይ ምሳስተኸያ ትጥጥዕ ተዘይስቲኻ ድማ ትነቅጽ ማለት እዮም እቲ ናትካ ምላስ ከምዛ ማይ ንተኽሊ ዘጠጥዓ ማለት እዩ ንኣቶም ስለዚ ከይተመላለስካ ኣድርቆም ቁጥር 7 ነፍስኻ ሕተት ወይ ፈትሽ ኣብዚ ዓለም ገለገለ ሰባት ዝተረገምና ኣለና እዚ ማለት ብምሉእ ልብና ንሰባት ክንሕጉስን ድሌታት ሰባት ክንማልእን ንደሊ እንታይ ከም ትሰርሕ ብዘየገድስ ገለገለ ሰባት ኣለዉ ብፍረ ጻዕርኻ ዘምጻኻዮ ዓወታት ክትሓፍስ ምስ ጀመርካ ውድቀትካ ዝምነዮም ካልእ ክትዝንግዖ ዘይብልካ ኸዓ ኩሉ ሰብ ብዝገበርካዮ ሕጉስ እንተ ደኣ ኮይኑ ክትበጽሖ እንዳኸኣልካ ግን ዘይበጽሕኻ ደረጃ ኣሎ ማለት እዩ ከም ዘረባኻ ከይወዳእኻ ዘንጨብጭቡልካ ማለት እዩ ስለዚ ንምድምዳም ሓደ ካብቲ ብሰባት ትንቀፈሎም ነገራት ኣለሊኻ ፍለዮም ነፍስኻ ሕተት ነፍስኻ ቀጽል እንተይላትካ ቀጽል شمونته نغتفلت احتت فلتتك أدنفع صلات سنات كل زربهم كفقر وصايوم سلازي سبات كبدلو كلو زسمعهم دستا مجلس حقኛ ባህሪያቶም እዮም እዚ ማለት ዞም صلات سنات سبات كبدلو ወይ كحرقو كلو كم مهدمي كابتي أو وشتኦም ተደጊሉ ዝርብሾም ዘሎ ፍርሂ ጸቕጥን ሕማቕ ስምዒታትን ይጥቀምሎም ካብዞም ከምዚኦም ዓይነት ሰባት ዝመጸካ ዘይስነ ምግባራዊ ጠቐነ ከምቲ ናቶም ኣገባብ ጌርካ ኣይትመልሰሎም ምክንያቱ ንሳቶም ድሮ ድኹማትን ዘይዕውታትን እዮም ንዓኻ እውን ከምኦም ከይገብሩኻ ተጠንቀቕ ቅድሚ ምላስካ ናትካን ናይቲ ኣንጻርካ ሓሳብን ኣጣሚርካ ሰላስል ከም ውጽኢቱ ድማ ቁልጡፍ ንምስማዕ ድንጉይ ንምምላስ ንምሕራቕን ክትከውን ኢኻ ቁጥር 9 ነቐፌታታት ትስማዕ ግን ኢድካ ኣይትሓብ ግብረ መልስታትን ነቐፌታታትን ሸለል ኣይትበሎም ስምዓዮም ግን ብሃናጽን መልክዕ መልሶም ኣብ ዕላማታትካ ውፉይ ስሩዕ ማለት ቀጻሊ ልዑል ፍቕሪ ክህልወካ ኣገዳሲ ነገር እዮም ፍቕሪ ኣብ ስራሕኻ ኸዓ ኣገዳሲ ነገር እዮም ምክንያቱ ንገዛእ ስራሕኻ ባዕልኻ ዘይፈተኻዮ ካልእ ሰብ ክፍትወልካ ኣይትጸበም 10 ናይ መወዳእታን ኣብ ውሳነታት ንብዙሓት ሰባት ነቓጽ ኮንካ ክትረኣዮም ትኽእል ኢኻ ታሪኽ ከም ዘዘኻኽረና ብዙሓት ነገራት ኣይከኣልን እዩ ዝተባህለሎም ነገራት ኣለዉ ኣብዚ እዋን እዚ ኸኣ ኩን ኮይኖም ኣለዉ እንድሕር ዝኣመንካሉ ሓቀኛ መንገዲ ኣሎ ኮይኑ ክትዕወት ኢኻ ካልኦት እውን ክስዕቡኻ እዮም ካብ ዘንበብና ዝተተርጎመ እዮም ክቡራት ተኸታተልትና ነዚ ዝለኣኸልና ብስራት ወልደ ኣብ ተምሃራይ ዩኒቨርሲቲ መራሒ ዝነበረ እዩ ስለዚ ብስም ኩሎም ተኸታተልቲ HBD ሓይሎም በረቐድራር ኢንተርቴይንመንት ቻነል ንብስራት ወልደ ኣብ ዝለዓለ ምስጋና ነብፅሓሉ ካልእ ኣጋጣሚ ብዝተፈለየ ሓሳብ ይራኸበና سسنايو نأخذكم بابا تنعم بابا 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 حيلهم برقة
Entertainment Channel.